هر زمان حس میکنی که در جهنم مانده ای. فکر کن با خود کجا قلب کی را سوزانده ای. سیر کن یادت بیاید لحظه ای که با غرور میزدی لبخند بر خون دلی درمانده ای. با عرض سلام و ادب و احترام یار و دوستان و هموطنان عزیز، شروع میکنیم اولین برنامه روان درمان را. شما نیز میتوانید مشکلات خود را در زیر کامنتار نویسید و ما حرکت میکنیم که در برنامه های آینده یک توصیه خوب برایتان داشته باشیم. با دقت توجه کنید. من فکر میکنم مشکلاتی که این خواهر و مادرها برای ما ارسال کردن مشکلات بسیاری از مردم است. شاید مشکلات شما هم در اینجا باشد. یکم، اکای امید، من زن 27 ساله از شوهر یکمم جدا شدم. با یک مرد 25 ساله اویله‌دار شدم. حالا در بطنم طفلی آن مرد است. او به روسیه رفت و دیگر به ما زنگ نزد و حتی ما را نگاه‌بین نمی کند. بسیار عذاب می دهد. من در اجاره میشینم. همه خرجم از حساب خودم است. نمیدونم دیگر چی کار کنم. صبرم هم لبریز شد. به من چی توصیه میدهید؟ پیامبر اسلام درود بر او و آلش میفرماید: حج عمره تا عمره دیگر کفارت گناهان میگردد و حج قبول گردیده پاداشش جز جنت دیگر چیزی نیست. شما آرزوی خانه خدا را دارید؟ شرکت زمزم شما را با راحتی کامل و نرخ‌های موافق به حج عمره میبرند. ویزا، چیپته و مهمانخانه، راهبردی با تجربه، خدمت رسانی با صفت، سفرهای انفرادی و گروهی. حال تماس گیرید و سفر مقدس خود را فرمایش دهید. سفرها از روسیه، تاجیکستان و ازبکستان. معلومات بیشتر را شما میتوانید از رقم‌هایی که در روی نوار است دسترس نمایید. اگر شما از نام دوستتان صدای امید مراجعه کردید، حتما به شما تخفیف کرده و خدمت خوب میرسانند. در چنین حال شما باید روحاً استوار باشید. امکانیت باشد با نزدیکانتان مشورت کنید. اکثر مردان جوان زن دوم را به خاطر شهوت میگیرند و شما در این حالت خودتان گناهکار هستید که به باوری این گونه مردها در آمدگی هستید. اگر شوهرتان قصد جدا شدن از شما را داشته باشد، شما رو افتاده نشوید. می توانید زندگیتان را ادامه دهید و زندگیتان را با دستان خودتان از نو بسازید. اکثر دختران ما هم وقتی که از شوهر یکم جدا می شوند، یک مرد جوانی که با آنها بر تماس می باید و فند و فریبی که اونها رو میکند، در حال فریفته همین خیلی جوان ها می شود. شاید این توصیه های ما خطا باشد، اما از خواندن به شما توصیه داده ایستادم. سلام، صدای امید. من دختر 19 ساله 3 سال با یک جوان عاشقی کردم. باید امسال توی می شدیم. خاندان پسر به خواستگاری من آمدند. خاندان من را ندادند. من گفتم دهید، همین ندهید خودم را میکشم. خلاص خاندانم آن را راضی گرداندم. بعد از یک هفته به خاندان دوست داشتم زنگ زدیم و خواستیم که دوباره به خواستگاری آیند. الکی آنها به خواستگاری دیگر دختر رفته بودند و راضی نشدند دوباره به خانه ما بیایند. همین هفته توی است. من خودم را کشتنی بودم، اما نتوانستم. من طاقت ندارم. بگویید که من چی کار کنم؟ دوستان، برای خریداری نمودن چیپته های هواپیما به شما توصیه می‌کنیم شرکت محمد جان را. طول چند سال می‌شود کار و فعالیت دارد. نوابسته در کدام شهر هستین، نوابسته به کدام شهر خریداری میکنید، با باوری به رقم‌هایی که در روی نوار می‌بینید مراجعت کنید. از نام دوستتان صدای امید گپ زدید و شما تخفیف یعنی که سکیتکه کرده می‌شود. با دل پر با باوری میتونین خریداری نمایین با نرخ‌های دسترس. حیات با یک عشق، با یک ازدواج خاتمه نمی‌یابد. دوست داشته‌ات را گرفتن نتوانی، گرفته‌ات را دوست می‌داری. حیات ادامه دارد. هر چیزی که رخ داد این برای بهبودی تو خواهد بود. فکرهای منفی را از ذهنتون دور کنید. در این سن و سال راه زندگی پر از امکانیت‌ها است. وقت همه دردها را شفا می‌بخشد. شخص بهتری را خواهید پیدا کرد. خودکشی این راهی حل نیست. میگه هر شخصی که با هر نوع خود را میکشد تا قیامت همون خیل عذاب داده میشود. خواهر عزیز، صبر را پیشه کن. السلام علیکم، اکای صدای امید.
акаҷон маро тавсия диҳед чӣ кор кунам? Ман 23 сола 3 моҳ мешавад аз шавҳарам ҷудо шудам. Ман ба як марди бой ба шавҳар баромадам. ин интихоби худам буд ки мехостам шавҳарам бой бошад. 7 моҳ бо ӯ зиндагӣ кардам. ҳар рӯз пеши як зани дигар меравад. маро бисёр дашно медиҳад, ба ман аҳамият намедиҳад. духтарбозӣ зиёд мекунад. ба ӯ мегӯям охи ман аз чӣ камам? ӯ мегӯяд ҳар рӯз аз як хӯрок хӯрдан безор шудам. мақсадаш бо як зан ҳамхобаро буд. дар батни ман тифлаш аст. чӣ кор кунам? ба ман чӣ роҳ нишон медиҳед? хоҳари азиз, дар ин ҷо худатон гунаҳкор ҳастед. дар зиндагӣ шахси бой камбағал интихоб накунед. шумо хушбахтиро интихоб кунед, дунболи хушбахтӣ равед. баъдан бубинед ки ҳаётатон чӣ қадар ширин мегардад. ноумед нашавед. дар зиндагӣ имкони нав вуҷуд дорад. зиндагиатонро аз нав оғоз кунед. ин бор интихобро дуруст кунед. умедҷон писарам, ман як модари бисёр ранҷдида, соҳиби писарону духтар, соҳиби набира ҳастам. шавҳари ман бисёр гумроҳ аст. пул дорад, чанд маротиба шуд ҳаҷ меравад ва омада боз занакабозӣ мекунад. маро дашно медиҳад, мегӯяд аз ту ғашам меёд. ту ифлосӣ. мисли ин гапҳо бисёр гапҳои қабеҳ мегӯяд. бо занакҳои фоҳиша ҳамхоба мешавад ва боз навор мегирад ва маро дар назди онҳо паст мезанад. дилам аз зиндагӣ мондааст. чӣ кор карданамро намедонам. шумо ба ман чӣ тавсия медиҳед бачаҷон? модари азиз, шумо бо фарзандонатон машварат кунед. бигзор рафта бо падарашон нотарсида суҳбат кунанд. ин шояд вазъиятро сабук кунад ва шумо рафторатонро тағйир диҳед. он муомилае ки доштед, меҳрубоние ки доштед, онро тағйир диҳед. бигзор аҳамияте надошта бошад барои шавҳаратон, аммо ин таъсири худро мерасонад. пайғамбари ислом дуруд бар ӯ ва олаш мегӯяд, агар шумо фаҳмидед ки як кӯҳ аз як ҷо ба дигар ҷо рафт, бовар кунед. аммо фаҳмед ки як шахс як одати пасту ҳаромша партофта, ҳаргиз бовар накунед. ин 30-40 соли одате ки шавҳари шумо дошт, ман фикр намекунам ки дар як лаҳза тағйир ёбад. ин ғайри имкон аст. чаро ман дар ин ҷо шуморо тавсия ба сабр намекунам? чунки сабрам андоза дорад. аз ҳамин сабаб шумо метавонед рафторатонро тағйир диҳед. агар шавҳари шумо қасди ҷудо шудан аз шумо дорад ва шумо майли дубора бо ин зиндагӣ карданро надошта бошед, ҳатман бо ҳуқуқшинос муроҷиат кунед, то ин ки ҳиссае аз моликияти шавҳаратон барои шумо ҷудо кунад. хуб, расидем ба анҷоми барнома. дар ин ҷо саволҳо зиёд аст дӯстони азиз. дар барномаҳои оянда боз пешниҳоди шумо мекунем. шумо низ метавонед ягон мушкилите дошта бошед, дар зери комментария нависед. худо ёру мададгоратон то барномаҳои оянда.